بليٽن جي شروعات ڪنداسين ناظرين اهم خبر سان. وزيراعظم شهباز شريف ۽ راجا رياض ۾ نگران وزيراعظم جي نالي تي اتفاق نه ٿي سگهيو آهي. راجا رياض جو چوڻ آهي ته نگران وزيراعظم جي نالي تي اتفاق ناهي ٿيو، سڀاڻي هڪ ڀيرو ٻيهر ملاقات ٿيندي. هن چيو ته نگران وزيراعظم لاء شهباز شريف کي نالا ڏئي ڇڏيا آهن. سندس چوڻ هو ته نگران وزيراعظم لاء ڇهه نالا اچي چڪا آهن. ناظرين اهم بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪيون پيا وزيراعظم شهباز شريف ۽ راجا رياض ۾ نگران وزيراعظم جي نالي تي اتفاق نه ٿي سگهيو آهي. راجا رياض جو چوڻ آهي ته نگران وزيراعظم جي نالي تي اتفاق ناهي ٿيو، سڀاڻي هڪ ڀيرو ٻيهر ملاقات ٿيندي. هن چيو ته نگران وزيراعظم لاء شهباز شريف کي نالا ڏئي ڇڏيا آهن. سندس چوڻ هو ته نگران وزيراعظم لاء ڇهه نالا اچي چڪا آهن. وزيراعظم شهباز شريف ۽ راجا رياض ۾ نگران وزيراعظم جي نالي تي اتفاق نه ٿي سگهيو آهي. راجا رياض جو چوڻ آهي ته نگران وزيراعظم جي نالي تي اتفاق ناهي ٿيو، سڀاڻي هڪ ڀيرو ٻيهر ملاقات ٿيندي. هن چيو ته نگران وزيراعظم لاء شهباز شريف کي نالا ڏئي ڇڏيا آهن. سندس چوڻ هو ته نگران وزيراعظم لاء ڇهه نالا اچي چڪا آهن. ناظرين اهم خبر اوهان سان شيئر ڪيون پيا وزيراعظم شهباز شريف ۽ راجا رياض ۾ نگران وزيراعظم جي نالي تي اتفاق نه ٿي سگهيو آهي انهي حوالي سان تفصيل سان رابطو ڪيو سينئر صحافي تجزيه نگار صديق ساجد سان صديق صاحب اپڊيٽ ڪيجئي گا. جي بلڪل آج مشاورت باضابطه طور پر شروع هئي هي اور اس مشاورتي عمل ۾ دونون ني تين تين نام ايڪ دوسري ڪو the ديي هين تاهم مشاورت جاري رکني پر اتفاق ڪيا گيا هي اور يه فيصله ڪيا گيا ڪي ڪل ايڪ اور ملاقات هوگي اور جو تين تين نام ديي گئي هين اب اپني جو مرڪزي ليڊرشپ هي ان سي بات چيت شهباز شريف ڪرين گي جبڪه راجا رياض جو اپوزيشن ڪي ديگر جماعتون ڪو اعتماد ۾ لين گي اور ڪل ڦر جو هي ملاقات هوگي تاهم ڇهه نام جو هين دونون ني ايڪ دوسري ڪو پيش ڪيي هين اور راجا رياض ڪا ڪهنا ڪي ڇهه ڪي ڇهه نام جو هين وه باعزت هين اڇي لوگ هين اور اڇي شهرت ڪي حامل هين ليڪن وه نام ڊسڪلوز نهين ڪرين گي تاڪه اتفاق راء تڪ پهنچا جا سڪي اور فيصله جو هي وه ڪيا جا سڪي جي. بہت شکریہ صدیق صاحب اس حوالے سے آپ نے اپڈیٹ کیا۔